خدا دی قسم، نبی دے سارے صحابہ شانے والے، لیکن جتھاں وی میݙے مدنی کریم حکم ݙیندے ہن، صدیق اکبر پہلے قربانی ݙیندے ہن۔ ہک موقع مدنی دی کچاری لڳی ہوئی ہے، حضور کریم ٻیٹھے فرمیندن، میݙے غلامو، ہک رات ہوسے، مہینہ پوہ دا، کݨ مݨ مینہ برسات ہوسے، اوݙوں غسل کرݨا میں محمد دی ذات ہوسے، پر ایجھی امتحان دی رات ہوسے، پاݨی منگساں پاݨی کائنا ہوسے، بھا منگساں تے بھا کائنا ہوسے۔ میݙا رب کرم کریسے، اپݨے محبوب دے انتظام آپ کریسے۔ سبحان اللہ۔ مدنی سئیں تاں ایویں ڳالھ سݨائی اے، پر نبی دا عاشق صدیق اکبر دل تے چاتی کھڑے۔ فرمائے جتنی دیر مدنی مسجد نبھیندے ہن، صدیق اکبر رلے ٻہہ گزریندے ہن۔ جݙاں مدنی کوں گھر پڄیندے ہن، پچھلے پیریں واپس ویندے ہن، بوہا بھا دا دکھیندے ہن، مشک پاݨی دی بھریندے ہن۔ مدنی دے در تے ونڄ اوں رات دا انتظار کریندے ہن، جے تاݨی حضرت بلال بانگ نہ ݙیندا ہا، صدیق اکبر واپس نہ ویندا ہا۔ سبحان اللہ۔ ہک روایت ہے، 7 سال دے بعد اوہ رات آئی ہے۔ ٻئی روایت ہے، 12 سال دے بعد اوہ رات آئی ہے۔ مدنی کریم ٻیٹھے پچھدن، عائشہ، جی صدقے ونڄیں محبوبہ؟ فرمائنے، پاݨی ہے؟ کائنا میݙا سوہݨا۔ بھا ہے؟ سئیں کئی ݙینہہ تھی ڳن تے لنگر نی پکا۔ جݙاں ایہا آواز صدیق دے کنیں پئی اے، خوشی جوان کوں آئی اے، روح میݙے فریدݨ پیر دی ٻال پئی اے۔ فرمائنے خوش تھی فریدا شاد ول، ݙکھڑے کوں نہ کر یاد ول، اجھو جھوک آباد ول، ایہا نئیں نی وہندی ہک مݨی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ اللہ سئیں تمام بزرگیں کوں سلامت رکھے۔ جیں ویلے دعائیں ݙیندو ہاں ٹھر ویندے، جیویں اساݙے کیتے دعائیں منگدو، اللہ کرے تسیں ہمیشہ سلامت ہو۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، جیڑھے ویلے صدیق اکبر سئیں بوہے کوں پھوکا ݙتے، روشنی اندر ڳئی ہے، ذات محمد دی ٹردی تے دروازے تے آئی ہے۔ فرمائنے، کون ای مشک پاݨی دی چاوݨ والا، کون ای بوہا بھا دا دکھاوݨ والا؟ جیڑھا کجھ صدیق الایا، میݙے پیر فرید ول ترجمہ سݨایا۔ فرمائنے، جیں ویلے حضور پچھے کون ای، ہتھ جوڑ تے آہدے، سئیاں، دھوئیں دار فقیر تھیوسے تے فخر وݙایاں سٹیاں، ہیوں در دلبر دے کتڑے در دے برہوں پیاں ڳل ڳٹیاں۔ انا ابو بکر یا رسول اللہ، میݙا سوہݨا تیݙا نوکر ابو بکر آیا کھڑا۔ فرمائنے، عاشقا، کݙاں دی بھا دکھائی کھڑی۔ آہدے، صدقے ونڄیں محبوبا، توں کیڑھی بھا پچھوائی کھڑی؟ سئیں جے اگر عشق آلی بھا پچھدیں، جݙاں ڄایوم پا کر جھولی، کر ویݨ ݙتم ماء لوری۔ میݙا سوہݨا جے عشق آلی بھا پچھدیں، اڄاں ڄایا کائنا ہم، عشق تے محمد دے نال ہا۔ تے جے ایݙی بھا پچھدیں، جݙاں دی تیں حدیث سݨائی اے، اوں ݙینہہ دی میں نندر ونڄائی اے۔ محبوبا، 12 سال گزر ڳئن، اڄ اوہا رات نصیب تھئی۔ یارو، ایمان اللہ کوں، جیڑھا 12 سالیں کنوں قربانی ݙیندا کھڑا ہا، پیارا لڳا ہوسے کہ نہ لڳا ہوسے؟ میݙے آقا کریم اوندے نیڑے ویندن، اونکوں سینے نال لیندن، اوندے متھے تے بوسہ ݙیندن، پر چمݨ دے انکاری ول اتھائیں چڑھ ویندن۔ میاں اے بریلوی کوڑ مریندن۔ یارو ݙسو، صدیق اکبر تاں ہے محب، حضور سئیں محبوب، ہمیشہ محب تاں محبوب دے ہتھ ہی چمیندے، قدم ہی چمیندے۔ کݙہیں سݨیے وے جو محبوب ہووے، محب کوں بوسے ݙیوے؟ تاں نہیں تھی سڳدا۔ حضرت بے دم وارثی میݙے واروں تھی پئے۔ بے دم وارثی آہدے، وے اندھا نہ تھی، ہے کوچۂ الفت میں وحشت کی فراوانی، جب قیس کو ہوش آیا، لیلیٰ ہوئی دیوانی۔ فرمیندے جݙاں عاشق دا عشق رنگ لا کھڑدے، محبوب ول محب بݨ تے آ کھڑدے۔ مسلمانو، اے تاں ابوبکر صدیق سئیں ہے۔ ہک میݙے مدنی سئیں دا صحابی ہے جیندا ناں ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت صاحب کنوں پچھو، فرمائے نے جنگ دے وچ جو ڳئے، ایجھے قسم دا تیر مریندا ہا، دشمنیں دے سینے کھڑا چٹیندا ہا۔ جئیں ویلے حضور سئیں ݙٹھے، حضور سئیں تھیلا گھن گھدے تیریں آلا، ہک ہک تیر کڈھیندے ہن، سعد سئیں کوں ݙیندے ہن، ول فرمیندے ہن، ارم یا سعد فداک ابی و امی، تیر مار وے سعدا، میں محمد دا ابا ہی صدقے تھیوی، میں محمد دی اماں ہی گھلیج پووی۔ مسلمانو، قانون تاں ایویں ہا، جیڑھے صحابی حضور سئیں کنے ویندے ہن، آہدے ہن، فداک ابی و امی یا رسول اللہ، یا رسول اللہ، اساں پیو ماء تیݙے اتے گھولوں۔ لیکن حضور سئیں فرمائے، سعدا توں تیر مریندا رہ، محمد پیو ماء گھلیندا رہ۔ فرمیندے عشق آلی ڳالھ جو ہئی، حضور سینے نال لیندن، فرمیندن، منگ وے ابوبکر، کیا منگدیں؟ آہدے میݙا سوہݨا، میکوں نہ آکھ جو منگ، اپݨے کرم نال آپ چا رنگ۔ سئیں میں جو کجھ منگساں، میݙے کیتے تھوڑا اے، توں جو کجھ چا ݙیویں، میݙے کیتے ݙوڑا اے۔ سئیں تیرے در دی بھیک بھلیری، توڑے ہووے کولا کیری، سانوں لکھ تے ہزار۔ فرمائے یار میں تاں رنگیساں، جو منگسیں ݙیساں، پر اڄ الاوݨ تیݙے ذمے، کرم فرماوݨ محمد دے ذمے۔ آہدے سئیاں ول منت لا چا، ساری حیاتی اپݨے نال ڳنڈھ تے کھڑا چا۔ بس ہکو عرض ہے، تیرا در ہو، میرا سر ہو، میرا دل ہو، تیرا گھر ہو، تمنا مختصر سی ہے، مگر تمہید طولانی۔ حضور سئیں سینے نال لا تے فرمائے، ابوبکرا، جئیں جئیں میݙا کلمہ پڑھے، جے بی بی خدیجۃ الکبریٰ کلمہ پڑھے، اوکوں حسنین دی نانی بݨائی وینداں۔ علی کلمہ پڑھے، اوکوں حسنین دا ابا بݨائی وینداں۔ دھی زہرا پرنائی وینداں۔ جے میݙے عشق اچ اویس قرنی ݙند ݙتن، میں محمد جبے بھڄوائی وینداں۔ ہک تیݙا احسان ہے جیڑھا میں بچائی وینداں، اے اپݨے رب دے ذمے لائی وینداں۔ میݙا رب کرم کریسے، صدیق اکبر، تیݙے احسان میݙا رب آپ لہیسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔